ایرونو مان اکثر خلق تپوس کی یہ دکان نہ چلے گی اور سے دم تعویز لو سو کوئی تجارت کی نقصان دے دم تعویز کوا جہم دا پیغمبر مبارک پہ حدیث عمل کوار سے ٹکتی حضور پاک سوئی اوی اللہم بارک لی امتی فی بکورها خدا زما امت سار وقتی کم کار کئی برکت پکی واچوا تو وقتی پاسا تجارت شروع کا دکان شروع کا لگ منز کا یو دو تہجدو کا دو رکاتا تو گورا برکت پیدا کی گی کن نت دا ماس خطن دا لسو دو لسو بجو پوری دا بیزونگلے سرپ پا دکانو نو گردے لسو دو لسو بجو پوری بیزونگلے بیزونگلے پی جنے دکانو نو گردے ما شمبر تا بار پا یو لسو دو لسو پوری مارکیٹو نو کیوں گردے بیا چرا شو دا کورس خپلی تقاضیم وی نو چی او دا کی گو کالا نو یو بجائی نو چی پاسو نو لس بجی نو برکت بدا کم دینا راش برکت پسی ما گردے پا دے جون کے برکت دا رسول اللہ مبارک پا اتباع کے دے حضور پاک تابیداریو کا برکت حاصل نو فلق رب الفلق دا مولانا روم سے پوینا مطابق چی دا مبارک وقت تے زکر تخصیص ہو او دا لازمی مانا خلو فلق پا مانا دا مفلوق دا سبا تا نو آئی اخو تیاروش دے گی سبا تے روزی مانا لازمی دا پنانی سم پا رب دا فلق اغا ذات چی دے کائناتو کی دے انقلابات راولی چی ما ذکر کو دا سن پنانی سم من شر ما خلق ما ای مصدریا گردے کو موصولہ گردے موصولہ گردے عائد با مقدر کے کل مخلوق دا شر نا پنانی سم دا معلوم شوا کہ دا کل مخلوق شر دا چا پا قبضی قدرت کے شو چوق سروائے چا پا قبضی قدرت کے شو دا کل مخلوق شر نا با دی سوک بچ کئی دقا دا علماء دیوبان دا قیدہ دا دقا قیدہ شو وَيَمْسَسْكَ اللَّهُ بِدُرٍ فَلَا كَاشِفَ لَهُ إِلَّا اسباب و درجہ کی بزر ڈاکٹر لزم علاج بتے کون دا بنے میں ہم کی ڈاکٹر جوڑ کلم دا بسے ہم کی جوڑا ان کی سوکتے دم بزیستے مالو دا بنے میں ہم کی دم جوڑ کلم ہم بچی جوڑا ان کی سوکتے اللہ دے حکیم لبزم وصلہ بس آتم دا بنے ہم کی وصلی بچ کلم بچ کا ان کی بسو کی اللہ مخلوق سر بخپل ربط پخپل زی ساتے دا مون این مونگی انکار نکو مولانا اشرف علی تانوی رحمت اللہ علی دا مونگ تصوف دا سلسلے دیر لوی شخصیت تیر شوی دے اغین مخی بل اگلار شو حاجی امداد اللہ صاحب مہاجر مکی رحمہ اللہ اغا پشان بزرگ بلا پیدا کی گی دا مونگ دا رضل و سابق صاحب یو نکتر تویما بابا پکی دا لوم دیو بن خبر اکلا ترجمہ سے نخلاصی گی پورا لفظی بکو مخیرہ کی اگر آتا خبر ہو رضل و سابق سے گوانی رس رشتا ویوزو میں یو صاحبزاد عبدالباری جان سے صاحبزاد عبدالباری جان سے زبنگ دا صوبہ خیبر پختنخواہ پخپلہ زمانے کے دا جمعیت علماء اسلام جنرل سیکٹری پاتے شوید دا صوبہ او مولانا ایوب جان سے رحمہ اللہ رحمتا واسعا اگر امیرو تا حیاء نوی اگر وی سابق سے در رضلو ویوزو میں او یو رس را صاحب زاد عبدالباری جان سے وہ او یو یو بلکہ سے یاد کا غطہ ستا نخے نمدتا نالم حکمتا وی مووی کہ دا مولانا اشرف علی سے ملاقات لدو تانوی سے تانبون تا دیوبن وی چی منگا روانی دون دا درے مرگرے لگ بے عقیدیو اگو ای ملد دا سکویو دا پیران میرانو دا زان لے دا پیسو لانجا جو لکلے دا تصوکو دا دیر بدرہ دیو منگا لکڑے لوی سلے دی او سبا فارغ شزو بیا با دا اندستان وقع ملاوی گی یا نمیلاوی گی ملاقات لسل پکار یا کدی وفات شو وی دا دزلنو خوزان سرم پزور مجبور کجی کمبخت اسی خلال چکن وی لارو وی چی لارو نو خانقان بار دا اغی او خاص خلیفہ و موریدو اغی با خلکو تا هدایات ورکول دا اغی اوقات خو قیمتی جی مولانا اشرف علی تانوی رحمت اللہ علیہ چی سمر صفحات لکلی دی اگر یاد آگا شاگردانو دا آگا دا روزو پا حساب تقسیم آور آگا تے زیاد تی نمرا کار تے خدای غشت دے دا با اخپل عقیدہ دا دار تے اخپل سوچی نبی علیہ السلام فرمائی اللہ پا یو گلے کے پا یو قرن کے پا یو پیڑے کے یو مجدد پیدا کی زما اخپل سوچ دا دے کہ رداغ پیڑے مجدد مولانا اشرف علی تانوی رحمت اللہ علیہ دا زما اخپل سوچ اگر نچے خدای کم کار غشت دے او کمت و عائفہ من یجدد لہا دینہا من یو تمویلی کی گی اطلاق پڑی روم کی گی کم توائفہ مجددی چی دا اگر توائفہ دا علماء دیوبان دا دیکھ شک و شبہ نشتا لوی کارت خدای غشتری وی چی لارو وی اگر آتا وی چی گوری
مخ کې نزان برابر کې تپوسونه بدن درې کوي. مولانا اشرف علی صاحب یو بدا تپوس کی کون ہے، کہاں سے آئے ہیں، کس لیے آئے ہیں، کتاب حضان تیار کری وطا گوری کبیا پا کی منز کی دری مخبر وقت بدا غنز آیا کوئے نو کتا تاوی کون ہے نو خپل زان بوخائے کہاں سے آئے ہیں نو کم دین راغلے بیان بوکے او کس لیے آئے ہیں نو وائے بچیا بیعت لراغلی یا دعا دا بیعت لراغلی نو بیعت بدا سرو کی تیم بدا توخی کا وقت نہیں دعا لا دعا بدا توخی مسئلی تپوس کے جواب بدر کی وی چی مونگ دری والا ورہ جو کنا نوی فورا نگتا پوسو کہ چی کون ہیں کہاں سے آئے ہیں کس لیے آئے ہیں مونگ بچی ہم دارالعلوم دیوبند سے آئے ہیں طالب علم ہیں وہاں پڑھتے ہیں کس لیے آئے ہیں بغرض دعا آئے ہیں وی بیٹھے وی چی کے ناس تو اللہ گواد سابیخ سے خبر دا وی اگر دری مرگری تچدا سیو قتل وی اگر تو چی اٹھو خبیس اٹھو خبیس اٹھو خبیس حالانکہ التاغم پا دب ناستو التاغم احترام سر ناستو وی فوراً ورطا چھے اٹھو خبیس اٹھو خبیس اٹھو خبیس تولیل منزو اس مولا پیدو خدا ہے دیتا کشف ہوئی دیتا سبی لکھے گی دیتا الہام ہوئی دیتا کشف ہوئی لکھے گی دیتا الہام ہوئی وی سالے خوئے ہوئے اس تو ممتے دعا اکلا وی چھے بار رو تو وہ یہ دلی دل یہ پتہ دیتا ہو لے گی وچ اس ماں واپس بوز ہے معافیق والا یہ وچ اس دا وقت نہ دے بیا بل وقت چطر آزا دا زمان اولائک آبائی فجئنی بے مثلہم اذا جماعتنا آیا جیر المدر نو خبر میں دے پورے کولا دا علماء دیوبند دا کابر و نظریہ ام دق دا چھے اسباب بے استعمالو نتیجہ با پا اسبابو نپریدو نتیجہ با پچا با نپریدو موصل حقیقی با اللی نو من شر ما خلق نسپتاو لگی دلا کہ دا کل مخلوق شر دا چاپا قبض قدرت کے لرکائی بسو وَإِن يَمْسَسْكَ اللَّهُ بِدُرٍ فَلَا كَاشِفَ لَهُ وَإِن يُرِدْكَ بِخَيْرٍ فَلَا رَدَّ لِفَضْلِهِ گاب اور پسی سنگا دے من شر ما خلق اس تخصیصات شروع شو ومن شر غاسق اذا وقب پنا نیسم دا شر دا تیاریش پینا چی خورشی منگی دا مانا کوٹنگ دا اصل کی غسق پارا بیک ڈکوالی تاوی عربوی غسقت العین ازم تلعات من الدموع چستر گدوف کنو ڈکش او وقوب داخلی دو تاوی عربوی وقبتی دیکا چی کل چرگ ٹونگا پزمکا کی دن نکی یعنی ڈکا دا تیاریش پو چی کل دا تیار گوٹ گوٹ کی ور داخلش در یہ تخصیص ہو لی کی گی آسان خبر دا ادا چی دشمن سڑیب تزرر رسی سکیم جوڑی شیطان پیریان حدیث کی راضی ما خام را خوری گی ما شمان وی بار مپرے دے نبی علیہ السلام فرمائی ما خام وقت کی دارنگی دشمن شو باز موزی حیوانات شو دا چی تخطی آرشت پی دے وقت کی ساحران کوٹگر دے وجر تخصیص شو ورپسے دے ومن شر نفاسات فی العقد گوری مختصر ترجمہ کم نفوس پا مقدر کو اگر نفسونا چی پوکیوی فی العقد پا غوٹو کی غوٹو کی پوکیوی دا تخصیص دکاو شو کہ دا دم دے نا دا چا دا پارا دم دے دا ساحر دا پارا نو ساحران اکثر پوکیوی چوف کئی پا غوٹو کی او یا دا شیطان دا سکیمون و سازشون و دم دے نو آغیم سکی حدیث پاک کے راضی چی سڑیو دی نو شیطان دے سٹ سرکینی او درے غوٹے ور کئی علیک لیل طویل فرقد حدیث کے راضی جلے پاسی دا اللہ نموالی جو گھٹا کولاو شی او دسو کی بلا گھٹا کولاو شی او چی منزو کی بلا گھٹا کولاو شی او چی او دسو نکی منزو نکی دا خدای ذکرو نکی او پاسی نو اگا پلیت نجس پاسے دلے دے ذاک رجل بال الشیطان فی اذنے ہیں گونا شیطان پا دا گوک کی در تا متیازیم کئی گوارے او چی سنگ دین اخکاری اگا متیازیم نخکاری ومن شر حاسد نزا حسد بالاختصار ترجمہ پنانی سمد شر دکی نگرنا چکے نخورا کی حسد ستا وی تمنی و زوال نعمت عن المنعم علیہ دا سوچ کول دل ادا علم خود ولو مشملو دا دا خکولی ولی دا عزت خلق ولی دا مالی ولی دا بچی ولی دی دا خطرناک جرم دی یہ حدیث کی مکتل وید عرفات پا میدان بندی خود پاک گنانگارم بخی حدیث کے راضی وقت حدیث تے اللہ فرشتو تا ویدہ تول مخلوق آگلی جاؤ من فجر عمیق دا ماو بخل من کل فجر
ویدے کے خفلان کی گنانگار ویدہ میں مبخو لیکن اگر روایت کے دائری چی کم سلی پزڑے کے مسلمان تا حسد دے آپا دا میدان کے منبخی یہ روایت کی مدا سے مقتل چی دا لیلت القدر اگر خاص ٹیم کے اللہ دا ارچا دعا قبلی اور دعا قبلی اگر خاص ٹیم خود حاسد دا دریو کسان یوپ کے حاسد دے دا حاسد دعا گا وقت کی منقبلی طالبانو تمیوے میں زمان پا دے ذہن کار نکی چی دا دمرلوی جرم دے بیا میں سوچو کہ چھے واقعی لوے جرم ولی لوے جرم زکر دے کہ دن نلیر جرمو ندی دا حاسد سے سوچتے دے پا خود اعتراض کئی زکر دا نعمتو نے چاور کری دے لکا شوق سرو چاور کری دے نو تاوے ولی دی ور کری دے نو پا خود اعتراض ہو کو نمبر ایک دا یو جرم دویم جرم سرے دویم دا چھے عیازن باللہ تا خود اعتا نا پویا ہوئے و زانتا دی دا آغا نا پویا ہوئے مجھے دا دی خود اعتا غلطی نہیں کرے تو نہ پوئے گا تو پوئے گا آیتن باللہ او دریم سے دی دریم خطرناک جرم دے کہ دن چھے پٹ پروتے ادا چھے خدا تا دی بے انصاف ہوئے در سکو خدا ہوئے نکلو نو تالیمانو تا اٹکے ویب ویم دا حافظ سڑی دا پارا دا سزاری را دا چگلے اخپلو خوالو بل چاہتا سزار الرزول دان لے خدا والی اڑا خورے ازا حسدا چھے کلا کی نخ کارکی ولی چھے پٹی خود دل اڑا خورے راخ کارکی سا تو پک رو والی چاہتا سکیم جوڑ کی سازش جوڑ کی سہرو کی جادو کی بینے پا حسد دے بل اختصار قل اعوذ برب الناس پنانی سم دے قل کے ادا کا خبر ما پریخی دے برب الناس پا رب دے انسانان دا دے ٹول انسانیت رب سوک دے رب الناس او کخ ذکر دا خاص مراد تے نعام دا کل مخلوق رب پا مانا دا مربی دا یوشیل تدریجن ترقی ورکاول کمال تا دا دا رب مانا دا دان لگ تقریر غوانی رب الناس نمور گیڑا کی ما شم ننطفے نواخلا وین کنتم فی ریب مما فی ریب من سنگ دے من البعث فا انا خلقناکم من تراب ثم من نطفت ثم من علقت ثم من مدغت مخلقت وغیر مخلق لنبین لکم ونقر فی الارحام ما نشاو لاجل مسمى ثم نخرجکم طفلا ثم لتبلغوا شدکم ومنکم من یتوفى ومنکم من یرد الى ارض العمر لکی لا یعلم بعد علم شیئا تاکو دی پی خبر کم یو کالج کی تقریر کو یو ڈاکٹر میں پدی مسلمان کرے دی میڈیکل کالج کے یو ڈاکٹر ما تاوی ما غا اتوار دے کر کلل چچا سلویخ روزی نطفہ دا سلویخ روزی علقہ دا سلویخ روزی مدغہ دا دا تور دا حدیث کی را غیدا دی اگری اگر چٹ را کر ویدا کمی خبری کہ زمونگ دا کتاب نے کہ کدا دخپل کتاب نے کہ نماوی دا دا پیغمبر مبارک دا حدیث پرانا کے رتا تشریف کن بیا ما تاوی پاسے دا وی کدو درے گم میں ادرے گا بیان نپس ما تاوی وی مولانا سے دا چی تا کمی خبری اکڑے زمونگ پا کتابونو کی دی کہ وی اختبارا بر فرق نشتا مونگی را کتابونو کی کو نو منگا سا الٹراساؤن دی مونگ سرا نبی علیہ السلام سرا الٹراساؤن خونو مونگ ایک سرے گورو الٹراساؤن گورو اپریشن کو پا حیواناتو تجربے کو او دننا نور آلات تی پاغی معلومات کو حضور پاک سرا سوال سوا کالا مخی دانو دا خبری کردی دی میں وی دہری ام دہری نن پا دی بیان او پا دی خبر مسلمانے گم نمی در تناخ لما مفتی سے دیدہ باز دوستانی پیجن لوے پروپیسر ڈاکٹر دے دم رگیرے لری تبلیغ سرم لوے نسبت لری اکثر تبلیغ کی زمارونو دا رب الناس دا غیتا وی دا لوے فلسفہ دا پا انسان پا گیڑا کی دن ندا ما شم تخلیق او پا یو پیپ دتا دا دنیا پا اربونو لگمنا پا اربونو جزئیات پا سیکنڈونو کی رضا اجزا تا وجود ترا سیدن دا یو بینا کی سرمن نا چیسے جوڑی گیا لگیا سرمن سرم داخو تو داغا ندی کنا پرزی ندی کی روا دی غشتی لو کست کلیو اگه ندی ما شم جوڑ کر لاساو ٹولو نا دا رو رو روان دی رو رو الچه کم سی نا سرمن جوڑی گی ادو وینه نا اغا زرا التا روان دی گرده سا نا جوڑی گی وینه نا اغا روان دی گرده لا اینا سا نا جوڑی گی اغا وینه نا التا روان دی کیل شا مدو کلا روان دی او یو یو شی پخ پل پل زیکی جوڑی گی بیا دا خرب چی وی ویدا اتفاقیاتو سر دا انسان جوڑ شوی دے حالکہ خر بچی اتفاقیاتو سر جوڑے دے دا مخصوص اندام دے پا دا خلقی نے جوڑے دے اتفاقیاتو کی جوڑے دے دا سترگی دے شاہتا نے جوڑے دے شاہتا پی جانے دا گوگونا دے پا دا خیٹا کی نے جوڑے دے دا خپی دے پا دا اگو کی نے جوڑے دے اتفاقی بچی اتفاقیات دے
دا سرمن دی پخیٹا کی دن نه جوړی دا دا ڈوکی دی پدا خیٹا دا پاس نه جوړی دا دا گردی دی پدا خیر پدا سینہ دا پاس نه جوړی دا دا نکونا دی پدا سر کی نه جوړی دا دا غوگونا دی دا پدا سپیمو کی نه جوړی دا دا نظام چلے گی دن نا دا نو خار کی او ڈاکٹر ما تا چا یاد کا بیان لچا بوتلیم وی دی وی چی دارو علا منور کو چی جوڑ شوی بی چی خدای جوڑ کلم میں ڈاکٹر سے دما دا تقریر ہو رہی ہوئی میں ڈاکٹر سے تا لدا دا تا اقل چی چس سر علاج کے دا لاسونا غبون چا در کری دی وای چاور کری دی تا لدوم را تجربہ خدای در کلا دا غی اقل پا بنیاد چی تا دا مریض تسخیص ہو کے او دا دارو خاصیتون معلوم دی کدی بیمار لدا دارو پا کر دی باس او دا گولے چی خیٹ تلالا تا اور پسی درم پایا کو ذکر دی چلتے تقسیم ہے ڈاکٹر سے دا بیا دا گولے تقسیمی گیلتا بلا اجزا دی سو جگر تزی او دماغ تزی بینا کی خلق کے گی او دیکی چی کم اس پا ندا دیکی داتو ندی دیکی پروٹین دی دیکی ویٹامنز دی دا ہر یا اشپل پل جاتا دی او آغا زیادتی چی کم رنگو ندی متیاز و سر دی متیاز زیادی دی وی علکہ دارو زیادو متیاز سری دی وی دا والے دا ٹول نظام چی دل تراوان دے دا دی پس شاعتا دا خود طاقت موجود دے جو کتاب میں کہتے یو انگریز نکلے دے بنگوئی میں مت ہوئے یو انگریز نکلے دے انگریز یو کتاب لکھلے دے اگوی دے انسان پا وجود کے نروس سسٹم چے کم دے نروس سسٹم دا ٹیلیفونی نظام چے دے انسان پا وجود کے دے بشیر جان چے پا دا غخ پا کی دی پا غنا دے خو پستر گا معذور دے دا تا پتا لگی چے دا غنا دا تا پتا لگی چے دا کٹمل دے دا تا پتا لگی چے دا کانے دے پستر گو خنین او پا سکندرو کی دا تا انفارمیشن دماغ ہوتا ہو رسے گی دا دا یو نروس سسٹم دے دا پتہ لگی چی دا دل دا ڈوکی دے دا پتہ لگی چی دا دل دا خپے دے دا پتہ لگی چی دا دا سرگی دے کہ دا نروس سسٹم نوی منگ بسا کول دا دماغ ہوتا پتہ ہو لگی زر ڈاکٹر لمنڈا کی چی دے علاج کوا کہ دا دماغ ہوتا اطلاع نکی دا نو بیا بدا غسی بیماری زیادتے دا لمنگ تاو پتہ نو ساڑی بمڑ پرو دا سپینل کارڈ تزی اگر پا ذریعہ دماغو ترسے گی وی دا اگر ڈاکٹر لیکی وی دا نری نری تارون اٹھول وجود کے خوارے شوی دی وی دا دومر نری شوی دی اوزے کے کہ زمان دا ادراک نم ختم شوی دی پا اگر آلاتو دا دی ادراک نشو کولے کم آلات چی سپومین دا دیزمہ کی فوٹو علی دومر نری شوی دی وی دی سمرا وی دا دومر اوگد دی کہ دا انسان دا وجود نی رو باسے او دا دی ٹول زمکن دول اس کرول کارتا تاو کے نوم بختم نشی دا خدا قدرت تا گورا جنا مور گیڑا کہ انسان رب و ناس دا خو مون ظاہری کو رب و رب ان انسانانو دے رب دا مخلوق رب کے ریر لویا فلسفہ دا دیکھ بیا میدان ترازی دنیا ترازی پا کم ترتیب رازی او بیا چی دنیا کی لویے گی او دی غٹی گی پا کم ترتیب دی لویے گی دا خدا لویا قدرت ملک الناس پنانی سم پا بادشاہ دا انسانان بادشاہ دے انسانانو دے بناوے خواہ داد پہ بیان دے صفت ندے پنانی سم پا بادشاہ دے انسانانو پا معبود دے انسانانو یا پا معبود دے خلقو دے ٹول انسانیت بادشاہ حقیقی اور حقیقی معبود سوک تے وائے بس نور پا کی خبر اگدی دی پا مختصر دے سن پنانی سم من شر الوسواس پا مانا دے موسوس دے اس پہ مصدر دے دے شر دا وسوسے چون کینا وسوسے سوکا چاہی شیطان نا یواز شیطان ندی رستو اللہ وی داندی تیو استو الاخن ناس نبی علیہ السلام فرمائی وی دے انسان دے